میں کہا، بھائی شہزاد، میں نے اپنے چینل کی پروموشن کروانی ہے۔ عوام کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران رمضانی، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے دالی منڈا۔ تے اڄ کروں میں ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے شروع۔ تے سنگت، تے ہݨ تیار تھیا کھڑاں، بالکل دھانتا کھڑاں، فریش تھیاں، ٹھیک ہے نا، ناشتہ کیتم تے ہݨ بستہ آیا لاتے اتھ، ٹھیک ہے نا، بستہ آیا لاتے تے ہݨ ویندا پیاں سکول دی تیاری کیتی کھڑاں، ٹھیک ہے نا۔ تقریباً ہݨ ٹائم تھیا پئے 7:30 دا۔ سکول ویݨے، سکول ونڄ کر پچھاں ولا ولساں، ولا ویڈیو بݨیساں۔ تے سنگت، اڄ الحمدللہ طبیعت کجھ کل کولے بہتر ہے۔ کل ساݙی ویڈیو وی کائنی ہے، کل ساݙی طبیعت ڈھیر ساری خراب ہے، بخار رہ ڳئے، سر درد دا، ٹیکے لوائن سے الحمدللہ اڄ صبح کا طبیعت بالکل اڄ فش ہے، ٹھیک ہے نا، ٻئی ڳالھ کوئی نہیں۔ تے اساں آکھیا سنگت نال ویڈیو بݨا گھنوں، باقی ویڈیو جیڑھی ہوسی انشاءاللہ سکول ولݨ دے بعد ہی بݨیسوں اور تہاݙے نال ملسوں سکول ولݨ دے بعد۔ ہݨ ویندے پئے ہیں کتھاں؟ سکول داجل، ٹھیک ہے نا سنگت۔ باقی سنگت لو you تھی۔ دوستاں شکریہ جیڑھے دوست ساکوں سپورٹ کیتی امدن، سوہݨے سوہݨے کمنٹ کرݨ پن۔ باقی سنگت لو you تھی ڳئے، انشاءاللہ اساں تہاݙے نال ہیسے، تساں ساݙے نال آؤ اور دھڑک تے جیوو، انشاءاللہ اساں تہاݙے نال ہیسے۔ باقی سنگت لو you تھی ڳیا، ٹھیک ہے نا سنگت۔ تے اڄ طبیعت بیسٹ ہے کجھ نہ کجھ، ٹھیک ہے نا، تھوڑا الا خراب تھیا کھڑے، نزلہ اڄݨ ودھا ہے، بالکل ختم کائنی تھیا، ٹھیک ہے نا، تھوڑا تھوڑا مگر ودھا ہے، مگر ٻیا فٹ ہاں، ٹھیک ہے نا، سر درد بخار شخار ٻیا کائنی سنگت۔ سکول ڳیا تے ٹھیک نا، سکول ول آیوں، بالکل ادھی تھی ڳیوں تے تھوڑا تھوڑا اڄݨ تک میݙا الا خراب ہے، ٹھیک نا، بالکل طبیعت یس کائنی تھئی۔ تو میں آکھیا کہ میں سکول ویندا پیاں، سکول ولݨ دے بعد انشاءاللہ جیڑھی ویڈیو سی اڄ دی بنا اڄ شیئر کریسوں کہ دوستو ماشاءاللہ سکولوں ول آسے الحمدللہ، ٹھیک نا، تھوڑی ریسٹ کیتی، اندر تھوڑی طبیعت خراب آئی سی، ٹھیک ہے نا۔ تے اساں کہ کیا کروں، کلہوکا وی ویڈیو ساݙی کائنی ہے، معذرت تھی ڳئی دوستو، کیونکہ ذرا ہک طبیعت ڈھیر ساری خراب ہے، بخار رہ ڳئے، تے ایندی وجہ کولے ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا، نہ ہی بݨا سڳیا۔ تے اڄ وی پیکج کائنی، ٹھیک ہے نا دوستو، ٹھیک ہے، پیکج مک ڳئے، ہفتے لا پیکج لویندے ہیں تو پتہ والا مک ویندے پیکج۔ ہݨ ٹائم تھیا تقریباً 4 the time تھیا والا ہے، 4 دا، ٹھیک ہے نا، 4 رائٹ تھے بن۔ اساں کہ دوست نال ویڈیو بݨا گھنوں، جیڑھی اڄ دی ویڈیو ہوسی مزیدار، جیڑھی میں تھوڑی بہت اڄ دی ہک مزیدار ویڈیو ہے، ٹھیک ہے نا۔ تے اڄ دی ویڈیو ہے، تساں وی تو ویڈیو کوں سݨسو مکمل، ݙسو تو پتہ لڳ ویسی کہ ویڈیو میں کیا آکھݨ چاہندا پیاں، اور اچھی ویڈیو، ساݙی ویڈیو نال رہسو اور ویڈیو کوں مکمل ہی واچ کریسو دوستو۔ تے تہاکوں میں ہک اچھی ڳالھ ݙساں، ٹھیک ہے نا، میں کیونکہ تہاݙے نال شیئر وی ضرور کرݨی آ، تہاکوں ݙسݨا وی ضرور آ، ٹھیک ہے نا سنگت۔ تے میں رتوکا میݙے کول نمبر آ پیا ویلے منڈے دا، ٹھیک ہے، میں ہک جوان کول نمبر گھدا، میں آکھیا کہ اے ویلے منڈے the number ہے، میں رتوکا میسج کیتن، ٻیلی میں اپݨے چینل the promotion کرواوݨ چاہنداں، چوکھے پیسے گھنسو اور کیا تہاݙی ڈیمانڈ ہے، کیا ہے، ٻیلی میں تہاݙے پیسے سینڈ کرساں تے میݙے چینل the promotion کر۔ میں ولا واٹس ایپ تے، میں کول واٹس ایپ نمبر آ پیا، ٹھیک ہے نا، تھوڑی سی میں تے ولا چیٹنگ کیتی، میسج جیڑھے کرݨے ہن کیتم، اوویں جواب ݙتن۔ اور میں وی میسج کیتن کہ ہݨ ذرا ہک بھرا ڳیا، اودے ذرا کم تے، ٹھیک ہے نا، ول آوے تے کیمرہ ݙکھیسی تو میں او واٹس ایپ والی چیٹنگ لکھیساں، ٹھیک ہے نا، او کیا ڈیمانڈ ݙسی ہے اور کتنے پروموشن کریسی، ٹھیک ہے نا، او میسج ڈھیر سارا کیتا کہ میں ݙسیساں تو پڑھ تے سݨیساں، ٹھیک ہے نا دوستو، کہ ساݙی ویلا منڈے کول ساݙے چینل the promotion تھیندی پئی الحمدللہ، ٹھیک ہے نا، اساں جیلے ساݙے چینل the promotion کریسی، اساں پیسے سینڈ کریسوں یا او جیویں آکھسن، ٹھیک ہے نا، اوویں کریسوں، پیسے سینڈ کرݨے پوسن۔ دعا کرو کہ پیسے ڈھیر نہ منگن، ٹھیک ہے نا، پروموشن دے۔ تے باقی سنگت تساں وی محبتاں ساݙے نال ونڈی امدے، تہاݙیاں کمال محبتاں ہن، ٹھیک ہے نا دوستو۔ تے انشاءاللہ اساں تہاݙے نال رہسوں اور چنڳیاں ہی تہاکوں ویڈیو ݙیسوں، تہاکوں اچھا ویڈیو ݙیسوں اور ویلے منڈے کول پروموشن کرویسوں الحمدللہ۔ اوندے بعد اساں سدھا ولا لڳے ویسوں جام عمران کولے، ٹھیک ہے نا، او وی اوں کولے اساں ونڄ تے پروموشن کرویسوں اپݨے چینل دی، ویسوں، ٹھیک ہے نا، اپݨے موٹر سائیکل تے ویسوں، اوں کولے چکر لیسوں، ساݙے نال تھی ویندے، ٹھیک ہے نا، زیادہ منزل کائنی، ٹھیک ہے نا دوستو، اساں اتھاں ہی ویسوں انشاءاللہ، انہیں کولے، انہیں کیتے گفٹ وی نیسوں اور پروموشن چینل دی کرویسوں الحمدللہ، ٹھیک ہے نا دوستو۔ باقی سنگت ول آوے بھرا، ٹھیک ہے نا، جیڑھا کوئی جیڑھی چیز ݙکھالݨی پوسی، تہاکوں ویڈیو شیڈیو بݨاوݨی پوسی، بݨیسوں انشاءاللہ، ساݙے نال رہسو۔ اور بھرا آ ونڄے، تہاکوں میسج ݙکھلیندے ہیں، کیا میسج کیتے نال، کیا نہیں کیتے، تے اندا پئے ݙکھلیندے پئے ہیں، ٹھیک ہے نا۔ بھائی آ چکا ہے، ٹھیک ہے نا، تے آپ کو دکھاتے ہیں کہ جس طرح اس نے چیٹنگ کیا ہے، ٹھیک ہے، میں سرائیکی ڳالھ کراں کہ بھرا آ ڳئے، ٹھیک ہے نا، تے ہݨ میں موبائل چاتی کھڑاں، جیڑھے واٹس ایپ تے ویلے منڈے شہزاد نے میسج کیتا، تہاکوں میں ݙکھلینداں کہ انہیں کیا میسج کیتا، ٹھیک ہے نا، پہلے ݙکھا یار انہیں، کیمرہ نیڑے کرا۔ ٹھیک ہے نا دوستو، انہیں تصویر بھیجی اپݨی، میں سلام بھیجے، انہیں وعلیکم السلام بھیجے، ٹھیک ہے نا۔ میں کہا، بھائی شہزاد، میں نے اپنے چینل کی پروموشن کروانی ہے۔ انہیں ولا جواب دیا، جی کر لیں گے ضرور بھائی۔ ارے بھائی، میں نے لکھا، بھائی کتنے پیسے لیتے ہو؟ ہم آپ کا لائف سٹائل دیکھیں گے اور کانٹیکٹ دیکھیں گے، پھر بتائیں گے آپ کو۔ میں کہا ٹھیک۔ انہاں کوں آکھیا میں تہاکوں ضرور ݙسیساں کہ کتنے پیسے گھندن یا او انہاں آکھیا اساں ہک تاں تہاݙا لائف سٹائل ݙیکھسوں اور کانٹیکٹ ݙیکھسوں، بلکہ کینجھے کانٹیکٹ تے تہاݙیاں چینل ہے، ٹھیک ہے نا، او ݙیکھسن تے بعد اساں ولا انہاں کوں مزید ہی ݙسیسوں، پیسے جیڑھی موقع ہوسی انشاءاللہ انہاں ولا ضرور کریسوں۔ اوکے تھی ڳئے سنگت۔ لے بھائی، تہاکوں میں میسج ݙکھا ݙتا، میں جیڑھے انہیں میسج کیتا نا کہ زیادہ تر میں دوستو ہک ݙردا رہ ڳیا، ٹھیک ہے نا، کیڑھی وجہ ہے؟ او تہاکوں وجہ آپ کوں وی پتہ لڳ ڳیا ہوسی کہ میں ہک دوست کولوں نمبر گھدا کہ میں آہداں ایہو شہزاد بھائی the number ہووے، ٹھیک ہے نا، اگر کہیں ٻئے the number نکھتا میݙی بربادی ہے، ٹھیک ہے نا۔ میں ہیں وجہ کولوں ڈھیر میسج نہیں کیتے، ایہو والا میسج کر، ٹھیک ہے نا، بس کر ڳیا۔ میں کہ تہاکوں ولا میں ݙسیساں کہ دوستو ولا تساں کمنٹ ݙسائے نمبر فیک ہوسی یا واقعی ہوسی اوندا نمبر، ٹھیک ہے نا دوستو، تے ایہو کوئی ݙسائے۔ اوکے تھی ڳیا، باقی لو you تھی ڳیا سنگت۔